به نه ٿئي ها. نبي به حوان نالو آدم هجي ها. نه هيڏي خوشي ۽ نه ڪو غم هجي ها ته پوء حوض ڪوثر ڀلا ڪير پئي ها. محمد نه ٿئي ها ته ڪجهه به نه ٿئي ها. جي محبوب نه هجي ها ته ادا ٻروچ فقير تون به نه هجين ها ۽ جي جهان به نه هجي ها. ته محبوب جي صدقي هي سج چنڊ تارا بنيا، محبوب جي صدقي توهان اسان بنياسين، جي محبوب نه هجي ها ته حوض ڪوثر ڪير پئي ها؟ ۽ انشاء الله تعالي حوض ڪوثر محبوب جي ميلاد ملهائڻ وارا پهتئون، اوهان جو پري کان ۽ يقين سان اوهان دور دراز کان آئون ڏسي رهيو آهيان ته ڪٿان ڪٿان کان پري پري کان هن فقير مصطفيٰ مٺل جي محبت ۾. اوهان ان جي سڏ ۽ دعوت ۾ ۽ محبوب جي محبت ۾ پري پري کان پنهنجا ڪم ڪاروبار، پنهنجا ڌنڌا ڌاريون، پنهنجون نوڪريون ڪم ڪاروبار ڇڏي جو آيا آهيو ته توهان کي ڪنهن محبت گهرايو آهي؟ مصطفيٰ توهان کي ائين ٻڌايو هوندو، مصطفيٰ فقير ٻروچ مٺل ائين ٻڌايو هوندو ته محبوب جي محفل آ، اوهان کي دعوت آ. ۽ محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي هين، آتي هين وو جن ڪو سرڪار بلاتي هين. محبوب جي محفل اوهان کي گهرايو آ، پري پري کان اوهان پنڌڙا ڪري وڏيون اميدون آسرا وٺي هليا هوندؤ ته محبوب جي محفل ۾ وڃون ٿا، هي خاليون جهوليون کڻي انشاء الله تعاليٰ موٽنداسين ته ڀرپور ٿي پوء موٽنداسين. ۽ مون فقير جي دعا آهي ته انشاء الله تعاليٰ جتان جتان به آيا آهيو، جيڪي جيڪي به آيا آهيو، فقير جا دوست احباب عزيز، جيڪي جتان پري کان پنڌڙا ڪري اميدون آسرا وٺي ان محبوب واري محفل ميلاد ۾ شريڪ ٿيا آهيو، انشاء الله تعاليٰ سڀ توهان جون تمنائون حاجتون بارگاھ الٰهي ۾ قبول ٿينديون. مون آيت مبارڪه پڙهي، ڇو جو 11 منٽ منهنجا پورا ٿيڻ وارا آهن، مون آيت مبارڪه پڙهي. ته فاذڪروني اذڪرڪم، اي ٻانها تون منهنجو ذڪر ڪر ته مان ڪريم رب تنهنجو ذڪر ڪيان. تون منهنجو ذڪر ڪر ته مان رب ڪريم تنهنجو ذڪر ڪيان. اهو ذڪر اهو آهي لا اله الا الله لا اله الا الله يعني الله جي ذات کي سڏ ڪر، ان جو اسم گرامي پڙهه، ان جو اسم اعظم پڙهه، الا الله جي ضرب لڳاء ته خداوند ڪريم جو تون ذڪر ڪر، تنهنجو ذڪر ڪريم رب ڪري. ته ڪيڏو نه حسين منظر هوندو. بس اها محفل به پنجن منٽن جي اندر ذڪر خداوند ڪريم پڙهنداسين، جنهن جي لاء حضرت سائين مير محمد فقير لوڙهائي فقير ٻڌائيندا ها ته جتي نه ڪريم رب جو ذڪر پڙهيو ويندو آ، اتي ته خدا جي رحمت وسندي آ، پر جتي جتي الله جي ذڪر جو پڙلاء پهچندو آ، الله جي ذڪر جو آواز پهچندو آ، اتي به خدا جي رحمت هوندي آ. ادا رند فقير اوهان خوش نصيب آهيو، اوهان به رحمت جي سائي هيٺ آهيو ۽ اوهان جو هي پس گردائي هي.